اوئے بال چڑھ ڳیا اوئے۔ او لیکے تے پار ہے، لیکے تے پار ہے، لیکے تے پار ہے، لیکا اے پئے، بال ٻنے تے پار لڳی پیا۔ او، او، بچا پئے، اوئے خیال کر، متاں نلی ترٹی، خیال کر، گیم۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ، مزیدار ولاگ شروع کرنا پیاں۔ جیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او سبسکرائب کر گھنن۔ کیا کرن؟ سبسکرائب کر گھنن۔ ہݨے بات کرنے مزیدار ولاگ۔ ٹائم والی بال میچ تے آ پڄاں، جتھاں سارے چھوہر کھیݙدے کھڑن۔ میں لہٰذا ہر روز کھیݙدا ہاں، میری طبیعت تھوڑی ناساز ہے، خراب ہے، جیندی وجہ نال میں اڄ کائنی کھیݙدا پیا۔ تقریباً ڈاکٹر آکھے 5 ݙیہاڑے توں نہ کھیݙ۔ تے اساں ہݨ تھی ڳئے، اتھوں پچھوں ݙیہدے نا کھیݙدے ودن، تہاکوں پچھوں بیک گراؤنڈ we ݙکھیسوں، مزہ آسی، چس وی آسی، انٹرویو گھنسوں، ماحول وی ݙکھیسوں۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ نٹ کھیݙدے کھڑو؟ چس آندی پئی ہے؟ اچھا، ہاکی، اے میکوں تاں ڄالی کھیݙدے لے کھڑو ہاکی دی۔ گول کتھاں ہے؟ ٻیا سئیں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ طبیعت حال ہے؟ شکر الحمدللہ سب۔ مزہ ہݨ کی آپ تے کھیݙدے کھڑو یا؟ ہاں، آپ تے 300-400 لڳا پئے۔ 300-400 کتنی the game ہے؟ چھتری the game ہے۔ ماشاءاللہ، شروع کرو، سٹارٹ کرو۔ میں ݙکھینا پیا، آصف سروس کرنا پئے، ٻہوں چس آسی، مزہ آسی۔ اوئے ہوئے ہوئے، خطرناک سروس کرا ݙتی ونی آصف دی۔ اللہ دی قسم، جتھاں کروینے لوک منع کرینے، پہلے پہلے اعتراض کرینے، خطرناک سروس کرا ݙتی ونی۔ اساں پروں وی پچھسوں، 400 لڳا پئے، چھتری the game ہے، کیا پروں مطمئن ہن کھیݙݨ واسطے؟ ہیں بندے کنوں آیا ایویں آکھے میں پاݨی پینا کوں رستے چ آکھیس۔ ہی سانکوں بال مس تھی یہیں کنوں۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اکرم بھائی، کیا حال؟ مزہ آندا پئے؟ بالکل، 400 روپے لڳا پئے، چھتری the game ہے، کیا لڳدی ہے؟ کتنی کتنی سکور ہے؟ 10 ہے۔ ہیں؟ تہاݙے نمبر چوکھے ہن وے؟ 8-4، انشاءاللہ جیت ویسوں۔ ہݨے دے 8 ہن۔ تہاݙے 4 ہن؟ 4 ہن۔ لہٰذا تساں کمزور ویندے پئے ہو۔ نہ، نہ، انشاءاللہ بھڑسوں نے نا۔ ہاں، ہݨ کوشش کرا ہے تے اے گیم جیتݨے۔ اوئے ہوئے ہوئے، رائٹ بال کوں آؤٹ کرا ݙتے ڳن، اے لہٰذا انہاں دے واسطے تجربہ کائنی، نہ انہاں اندر ٹیلنٹ ہے۔ کیوں سائیں؟ بالکل۔ ہاں۔ لہٰذا اے سمجھداری دا مظاہرہ کرن۔ ٻہوں پراݨا پلیئر ہے، لیکن ہݨ لہٰذا کمزور تھیا ودے۔ اے ہک سائیڈ کنوں کھڑے، تیری وجہ کیا ہے؟ توں وجہ یہ ہے روزانہ کھیݙدا کائنی ہیساں؟ اس وجہ سے۔ ہاں، ہی میں تیکوں آہداں توں پریکٹس کر، اپݨی گیم کوں ولا سدھار۔ ہاں۔ ہتھ اپݨے ولا اونویں ݙے، مٹھ نہیں ݙے، گک ݙے، تاکہ پرلے ضرور، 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 ضرور۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ اجمل ݙیکھو سروس کرنا پئے۔ اجمل سروس کرنا پئے، ہݨ پروں دا موقع ݙکھیسوں۔ او بال ڳئی، بال ڳئی، بال ڳئی۔ او بال آ ڳئی، علی۔ او، او، اوئے کونا لڳ ڳئی۔ اوئے جی، اوئے کیا بات ہے بونس کی۔ اساں ہوں کنوں پچھسوں، او کونا مارس۔ کیویں مزہ آئے؟ کونا ماری تے کیا لڳے، پر چا کے نہیں آتا۔ اوئے میں ایک ڈھائے پئے یار۔ نہیں آندی بال، نہیں آندی۔ رائٹ ہے۔ توں کونا ماری، میکوں اے ݙس تے تیکوں کیا وجہ ہے؟ پرلا نک، نک دی ہڈی وی ترٹ سڳدی ہے، توں ہݨ کیا آکھ؟ کیا نہ ہوندا، پتھر تاں نہیں چاہیے ودے۔ اچھا۔ میں فل آئیڈیا نال مارے۔ ستا ہے، انہاں کوں سما ݙتا۔ پریشان تھی ڳن، میرا آئیڈیا ہے۔ تجربے دی ڳالھ ہے، ماشاءاللہ۔ انہاں دے پلیئر تھوڑا کمزور نظر آندے پئن، اجمل کوں چاہیدا ہے انہاں کوں مشورہ ݙیوے، تجربہ ݙیوے تاکہ کمزور نہ لڳن۔ ہاں، پراݨا پلیئر اجمل۔ اوئے، پچھوں بال آئے۔ اوئے، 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 شاباش، کیا بات ہے بونس دی۔ اوئے، اوئے، جی، اوئے، اوہ پلیئر ہے۔ پچھوں ونڄ کھڑے۔ اوئے، ہک ہتھ۔ اوئے، ہوئے، ہوئے، شاباش۔ اوئے، اے ہی نا میکوں پتہ ہا۔ ہی شخص دا میکوں پتہ ہے، اے شخص ایویں۔ ہی نہیں بال دے ایویں مخرج ہے، لیکن بال سدھی نہیں ویندی، ہی شخص دی بال۔ ایویں ہی نا زور ہے، ہی نا ایویں ہی ہوئے، پتہ نہیں تھرڈ کو کھڑے نہ کونے۔ میں پریشان۔ میری ڳالھ سݨو، میں آکھݨ دا اے مقصد ہے، گیم تھیندی رہݨی ہے، لیکن زور نال گیم نہیں تھیندی، تجربے نال ہونی ہے۔ تجربہ ہوݨا لازمی ہے۔ اساں ٻئے پلیئر کوں پچھسوں۔ اوئے ہوئے۔ گیم میں زور لازمی ہے، تجربہ لازمی ہے؟ صحیح، زور لازمی ہے، زور۔ تجربہ لازمی کائنی؟ تجربہ ہے، یعنی کہ ٹیلنٹ۔ پرلے دا زور ہے، بال ڈھانی پیا، ݙٹھی پار پھٹے نہ پیا، اونکوں ظاہر ہے، اونکوں چاہیدا زور وی ہے، تے نال زور وی، تجربہ وی ہووے، سوہݨا تجربہ وی ہووے، صحیح ڳالھ۔ او، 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 اوئے ہوئے ہوئے۔ اے سئیں زور لا سی، میں تے کیا آکھیاں؟ بال تیݙی پار ڳئی، میں تیکوں آکھیم، ݙیکھ، تجربہ لازمی شے۔ بس، اے تجربہ لازمی ہے۔ زور کچھ نہیں ہوندا، پہلے تجربہ ہونے، بال کتھاں پڄاوݨے، کتھاں نہیں، زور آٹومیٹک آوے نے۔ ٹھیک ہے، سوہݨا۔ ہاں۔ ݙیکھو، بال ہردے پئن، کوچ کوں تھوڑا ناراضگی ہے سیز جے، اساں ہی کنوں پچھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میکوں اے ݙسو، ݙیکھ، ہݨ تے 10 ہن تے 4 ہن، ہناں کنوں تھوڑا کمزور ہن، ݙٹھی؟ ہاں، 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 تے اے دل نال نہیں کھیݙدے پئے۔ شوق نال نہیں پئے کھیݙدے، ہاں۔ ہناں کوں چاہیدا توں وݙا، ہناں ٹیم سپورٹ کرینی۔ نہ جی، کریندوں سپورٹ۔ زور دے نال تجربہ ہوݨا لازمی، انہاں دے بال کوں ہٹ کرن۔ نہ جی، نہ کریندوں۔ او سیر بݨن، اے سوا سیر بݨن۔ ہاں۔ ہاں، لہٰذا اے چاہیدا ہے۔ ہاں۔ ہݨ کیا پیغام ݙیوݨا چاہندی کہ ہناں گیم وچ بندہ چست ہوݨ کھیݙݨا لازمی؟ نہ، نہ، چست نہ، ٹائٹ تھی تے کھیݙے۔ ٹائٹ تھی تے۔ ہناں آکھݨ دا مقصد اے ہے کہ ہیں گیم وچ بندہ چست تے ٹائٹ تھی تے کھیݙݨا لازمی شے ہے۔ لہٰذا اساں ݙکھیسوں۔ مزید وی تہاکوں گیم، اساں ٻئے بندے کوں انٹرویو گھنسوں جیڑھا یوٹیوب انتظامیہ دا تھوڑا اونر وی ہے، تھوڑا ہر ٹائپ ݙٹھا ہوسی تساں، اندا وی ہوسی، ڈرامے ساز بݨیندا ہوسی، ولاگنگ کریندا ہوسی۔ توں کیوں ٻاہر ٻیٹھی؟ اے چھوٹا ٹیم ہے، میں نہیں کھیݙدا۔ واہ، کیا بات ہے یار۔ او آہدے ہن آکھݨ دا مقصد اے چھوٹا ٹیم ہے، میں نہیں کھیݙدا۔ لہٰذا ہن گیم ماڑی وی کائنی، ماشاءاللہ اچھی گیم ہے، زبردست گیم ہے۔ توں کیوں نہیں کھیݙیا؟ وجہ صحیح سی؟ میں طارق دلبانی نال کھیݙدا۔ طارق ہجبانی نال؟ دلبانی۔ ملانی؟ جلبانی۔ ہݨ ݙس نا، طارق جلبانی نال کھیݙدا رہنے۔ واہ بھئی واہ، کیا۔ طارق جلبانی اگر اساݙی ویڈیو تائیں پڄدی پئی تاں ہیں بندے دا اثرات سمجھو، ہیں نال ہک ادھ میچ کھیݙو۔ کھیݙسیں؟ ہاں۔ اگر توں میکوں اے ݙس، توں جیڑھے چوکھا تھیسیں، طارق جلبانی تاں ٻڈھا تھی ویسی۔ او، طارق جلبانی پچھوں۔ کیا مطلب؟ پچھوں رہ ویسی۔ اچھا، ایں ڳالھ ہے۔ ہݨ لہٰذا توں اٹھی کھڑ، ہناں کوں ساتھ ݙے کھیݙ۔ میں نہیں کھیݙدا۔ کیوں؟ وجہ؟ چھوٹا ٹیم ہے نا، کتے منہ لڳ پئی۔ اے ڳالھ صحیح ہے۔ لہٰذا اے جیڑھے میکوں توں وݙا پلیئر ہیں، طارق ہجبانی نال کھیݙدا وی، طارق ہجبانی نال۔ تے توں میکوں آکھݨ دا مقصد اے ہے، پرلے کمزور ویندے پئے، انہیں کوں کیا کرݨا چاہیدا ہے؟ انہیں کوں نا اے جیویں کیا آہدے نے، آئیڈیا مارنے چاہیدے، سروس کونے تے کروانے چاہیدے۔ میں ہݨ ٹیم ہݨ ݙیکھیں، او ہک ہک توں ہک کھلاڑی آہدے کہ میں ہوں کنوں وݙا پلیئر میں آں، او بعد ہوں ٻئے کنوں وݙا پلیئر کہ میں آں۔ غرور کیتی پئے، غرور کیتی پئے۔ ہردے پئے نا۔ نہ پئے، ٹیم ٹاپ تے ویندی پئی، پرلے ٹیم تھوڑی ڈھلی ویندی پئی۔ او، بچا پئے، خیال کر، میں نلی ٹٹی۔ خیال کر، گیم دے تقریباً کتنا پرے ونڄ پڄے، میں پریشان ہاں۔ اوئے جی، وہ لڳ ڳیا بات، اے ہونی تجربہ، اے ہونی ٹیلنٹ، اے ہونی زور۔ تے کیا تھیا کھڑا یار، توں اے بال مس کر ݙتی، میں پریشان۔ لہٰذا تیکوں کیا کرݨا چاہیدا؟ اوئے! وہ کیا کرݨا ودی، اوئے؟ بائے بائے، خدا حافظ۔ شہزاد لمبا جا بندہ ہے، پچھوں وی کھیݙدے، اڳوں وی کھیݙدے، ݙوہیں پاسوں کھیݙدے۔ ہاں جی، وے مانیا، علی کوں سمار ݙتی۔ او بال، او بال، او بال، او شاباش۔ یار، میں پریشان ہاں، قسم خدا دی۔ تینوں علی جا بندہ تے کوئی پچھوں اوکھی بال تھی ڳئی نا، کیا مقصد ہے؟ توں زور لا تھوڑا۔ اصل ڳالھ ہے، میں اڳوں تے ڈھیک تھی ڳیا، بال پچھے تے آ ڳئی۔ فوراً بال۔ ݙیکھ تے جو کریا نا، بال کتھاں آندی پئی ہے۔ میں پریشان۔ اوئے ہوئے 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 ہوئے، وسیم دی کیا بات ہے یار، میں ایویں کمزور سمجھدا ہاں ایکوں۔ ہنی اندر زور ہے لیکن ٹیلنٹ کائنی، تھوڑا ٹیلنٹ دی تھوڑی کمی ہے۔ لہٰذا طارق ہجبانی ݙیہدا پئے گیم، ایکوں سمجھاوݨا چاہیدا۔ او جی، وہ ہک ہتھ پچھوں ہک ہتھ یار، کیا سوچ تے ماری؟ میکوں ہک ڳالھ ݙسی، لازمی ݙسی۔ میں پچھتے رہساں۔ کیا مار سوچ تے ماری؟ بال کنے چودی، وہ زور تے ماری۔ اچھا۔ آکھݨ دا مقصد اے ہے کہ بال نہ چودی پئی ہے، لہٰذا میں ہک ہتھ مارم، جوش زیادہ ہک ہتھ مارم، سروس کرݨا پئے، ہݨ بال پروں ڳئی۔ او، او، او۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او، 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 ماری، ماری۔ اوئے ہوئے۔ آصف سروس کراتے ہوئے بال ٻاہروں سٹی اس۔ اے ویندی پئی بال۔ او، اوئے۔ شاباش یار، ایہا تاں ورائٹی ہے نی۔ پورے ساݙے علی پورے مشہور ہے۔ سدھی سوہݨی بال ڳئی ہے، سدھی سوہݨی بال نہیں لڳی۔ آصف ٻئی بال کریسی، ہݨ آصف دی ٻئی بال ݙیکھسوں اساں۔ ہار جیت، لہٰذا اے گیم ٹاپ تے ویندی پئی ہے۔ انہاں سکور چکن وے۔ اوئے، اوئے ہوئے، اوئے ہوئے۔ اوئے ہوئے، شادو! اوئے، اوئے، شاباش۔ اوئے، چوکھے سکور ہن۔ چوکھے سکور چکن وے منی۔ 13 انہاں دن، 6 انہاں دن، لہٰذا۔ اوئے، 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 شاباش، کھٻے ہتھ نال کھیݙ گھندی مانی وے۔ میں پریشان۔ اوئے، اوئے، بال، ایہا تاں میں پریشان ہاں بال تے۔ میں پریشان ہاں بال تے۔ لہٰذا ہیں بال تے کیا کرݨا چاہیدا؟ پھر کیوں گدا؟ ہوئی بال تے ہو، ٻاہر تے سٹے، کیا کرݨا چاہیدا؟ ہیلو۔ لہٰذا ہݨ گیم یعنی کہ 16-6 تھی ڳئے، 14-6۔ اس گیم کی سکور کیا ہے؟ 6.5 ہن انہاں دے 16۔ یار کیا مسئلہ ہے؟ تہاݙی گیم ویک تھی نہیں پئی۔ نہ، نہ، انشاءاللہ جیتسوں اساں۔ اتنے پیسے یار، ہراݨ والی ڳالھ ہے یار۔ بس صحیح کھیݙو یار، ٹھیک ہے، ولا ولا نہ پئے۔ انشاءاللہ جیتے۔ میں پریشان۔ ہیں، شاباش، شاباش، گیم سٹارٹ، آصف سروس کرایا سی۔ او ٻاہر راشا مارے سو، مانی چڑھا ݙتے بال کوں۔ او مائی گاڈ! او، چکا پراݨا پلیئر ہے جیڑھا۔ او جی، اوئے یار، توں ایاں ٹپا کھڑے یار، تھوڑا لحاظ کرݨا چاہیدا ہے۔ لحاظ کرݨا۔ کنٹرول نہیں تھیندا پیا تہاݙے اندر۔ میں چاہندا تساں کنٹرول کرو۔ اوئے، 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 اوئے اجمل، ویری گڈ یار، زندگی دی خیر ہوئی اجمل۔ میکوں پتہ ہے توں بال نہیں کھاندا، زندگی دی خیر ہوئی تیݙی۔ بال آ ڳئی، بال آ ڳئی۔ اوئے، اے کیا کیتی؟ اے ہناں آکھݨ دا مقصد ہے نمبر کائنی ہے، میں آ کارڈ کوں مارے، اے بال اچی چڑھا ݙتی، ہناں کوں مارے۔ علی تکڑا تھی، علی تاں دے بالاں دی پئی علی۔ اوئے ہوئے۔ اے جیڑھا ساݙا سینئر مانے ناز پلیئر ہے، ماشاءاللہ سروس کرݨا پیا، ہݨ ݙے ݙوں، آئیڈیا ݙے ݙوں۔ اوئے ہوئے ہوئے۔ اے کیا سدھی سوہݨی بال، سدھی سوہݨی بال پکڑ گھدے وے۔ ہاں، لہذا ولا توں سٹ، پتہ لڳے ہناں کوں، دوبارہ ایویں ونڄے، ہݨ پکڑے تے نمبر گھن ݙیسوں انشاءاللہ۔ ہاں، ویری گڈ۔ بالکل یار، اے آئیڈیا جیڑھی سروس جائے کوں مارݨ نہ آوے تاں ایویں، اے ہی مارو نا، سروس تھیسی۔ لڑدے کیوں ہو پاڳلو؟ نمبر ہا، میں سمجھدا، لیکن ہݨ لہذا تساں مارو۔ ہݨ جھپن میں کیمرے دی اکھ ݙیہدی پئی ہے، کوئی ݙیکھے نہ ݙیکھے، شبیر ݙیکھ رہا ہے۔ اوئے، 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 شاباش، کیا بات ہے یار۔ اے مانی غصے چ آ تے ماریسی، مانی تلوں ٹپا سٹیس، میں پریشان۔ ویری گڈ یار، تیرے وچ جذبہ ہے تھوڑا، توں گیم کوں کٹ سڳدی، میں پریشان ہاں ہیں ٹائم۔ اے ہے۔ کب دی وی؟ شاباش۔ جی، وے چکا تیرے کے ہستی کنوں زیادہ بال وݙی مریندا کھڑی، قسم خدا دی۔ اوئے، پر ڳلدی پئی ہے، ڳلدی پئی ہے۔ سکور چکن؟ 9-14، رلدے آندے ہن، 6 ہن پہلے، ہݨ ترے نمبر کٹھے کیتے۔ 9-15۔ اوئے ہوئے۔ اوئے یار، آ گک نہیں ݙتا۔ تے بال ݙیون نا، گک مارنا، ݙیکھ تماشا انہاں دا۔ بال پھتکے، پتہ لڳے بھئی بال پاوی۔ ہاں؟ ڳٹے مکے کھڑن مانی دے۔ بال آندی پئی، ہݨ ݙے گک مریسی، بال پر کنا چاسی۔ چیلنج ہے، چیلنج ہے، چیلنج ہے۔ ہوئے ہوئے۔ ہوئے ہوئے۔ ہوئے ہوئے۔ ہوئے ہوئے۔ او بال چڑھ ڳیا اوئے۔ او لیکے تے پار ہے، لیکے تے پار ہے، لیکے تے پار ہے، لیکا اے پے بال ٻنے تے پار لڳی ہے اتھاں کر۔ یار وݙی بال فوکس ڳئی ہے۔ وݙی فوکس تھی ہے یار بال۔ ہاں۔ پیسے چک لڳے پن۔ ماشاءاللہ یار۔ اوئے، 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 ہوئے، ہوئے۔ اوئے، لپیٹا وسیمی دا، اوئے۔ او مانی دا لپیٹا، اوئے۔ ہݨ بال ہناں کوں مشکلات تھی ویسی، لہذا آصف سینئر پلیئر، آ بھی ویری گڈ یار، very good, very good, very good, 11 کر ڳئے۔ گیم آؤٹ سٹینڈنگ تھی نہیں، ہݨ ݙیکھو کیا بݨدی ہے۔ ہاں، سروس۔ ہاں جی۔ ہاں جی۔ بال، اوئے، اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ کیا آہدے پیا وے سوہݨا؟ ہاں، سوہݨا بھئی پراݨے پلیئر سے، صرف رسٹ نہ، بال تے وی نہیں کھڑے، پچھوں لیکے ٹچ نہیں کھڑے، بال ایویں تاں مارݨا چاہیدا ہے۔ جے کوئی گنا لڳے، پچھوں مار سڳدے۔ اوئے ہوئے، اوئے ݙاڈھی ماری۔ اوئے غلط ہتھ ݙے ڳئی۔ 2 گھنٹے تھی ڳئے، میں ݙیہدا کھڑاں، توں کھڑیں تے تاں بال نہیں آندی پئی۔ نہ، بال آ ونڄے تاں بھلا مریسوں، ایویں کیویں ماروں؟ اچھا، بال نہیں آندی پئی تاں۔ ݙیہدا کھڑوں، غور کیتی کھڑوں، کہیں ویلے بال آ سڳدی۔ اچھا، ٹھیک۔ میرا ہݨ آکھݨ دا مقصد اے ہے، پر ٹیم ڈھلی ہے تھوڑی۔ یا تھوڑا ہݨ چڑھی کیتی پن، ݙیکھو شام کوں تہاکوں ݙسیساں۔ لہذا اے جیت ویسن، میکوں یقین ہے اے جیت ویسن، کیونکہ چنڳے کھیݙدے کھڑن، پر کوئی ڈھلی کھیݙدے کھڑن۔ تے اتھیں کرنے پئے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کر گھنسو، بیل آئیکن دبا گھنسو تاکہ ساݙی مزیدار ویڈیو تہاݙے کنے پڄسی، جیڑھا اساں اتھوں اپلوڈ کریسوں۔ اپلوڈ دا سکہ جے 99 تے ویسی، جیڑھے 100 تے 100 تھیسی، اولا تساں تے پڄسی۔ تساں ویڈیو کوں ݙکھائے، لائک کرائے، شیئر کرائے، ٻہوں مزہ آسی، چس آسی۔ وت ملسوں، خدا حافظ۔